عصر قریب ویندی تھیندی ہے۔ حجاج نے خطبہ ختم کیتا، نماز پڑھائی۔ نماز پڑھاوݨ دے بعد حجاج نے آکھیا، ایں بندے کوں گرفتار کر کے جیل اچ پا ݙیو، سویرے ایکوں تختہ دار تے چڑھایا ویسی، ایکوں پھانسی ݙتی ویسی۔ ایں میݙی گستاخی کیتی ہے، ایں میݙے سامݨے الائے، حکومت دے سامݨے الائے۔ جیڑھے ویلے اوکوں بند کر ݙتا ڳئے، اوندے ولی وارث آ ڳئن، آ کر کے حجاج کوں آہدن، جیڑھے بندے کوں تئیں ڈھکے، اے عقلوں پیدل ہے۔ عقل بندہ پیدل ہووے تے اوندے اتے حد نہیں لڳدی، عقل دا خراب ہووے، دماغ دا پاگل ہووے، اوندے اتے حد نہیں لڳدی۔ حجاج، اے ساݙا بندہ پاگل ہے، ایندے اتے حد نہ لاؤ، ایکوں سزا نہ ݙیو۔ حجاج آکھݨ لڳے، سویرے اگر تہاݙا بندہ تختہ دار تے چڑھ کے آکھ ݙیسی کہ میں پاگل ہاں، میں ساریاں دے سامݨے چھوڑ ݙیساں، تاکہ ساریاں کوں پتہ لڳے پاگل ہے۔ انہیں کہ ٹھیک ہے، ساکوں ملاقات the time ݙیو۔ اے لڳے ڳئن، نال ٻہہ ڳئن۔ آہدن، مبارک ہووی، تیݙی نجات دا ذریعہ لبھ ڳئے۔ کل توں چھٹ ویسیں، تیݙے ٻچے یتیم تھیوݨ کے بچ ویسن، تیݙی گھر والی بیوہ تھیوݨ کے بچ ویسی۔ آکھݨ لڳے، کرݨا کیا ہے؟ انہیں کہ صرف کوڑ مارݨے، صرف کوڑ مارݨے، ہک جھوٹ ٻولݨے، مسئلہ حل تھی ویسی۔ آکھݨ لڳن، کیڑھا جھوٹ؟ جیڑھے ویلے تختہ دار تے چڑھیں تے ول توں آکھیں جو میں پاگل ہاں، حالانکہ پاگل کائنی، بس ایہو کوڑ مارݨے، تیݙا مسئلہ حل تھیا ویسی۔ اوں آکھیا، اٹھی کھڑے تھیوو، جیویں آئے ہو پچھلے پیریں اونویں ول ونڄو، تساں میݙے سڄݨ نیوے، دفع تھی ونڄو، مردا مر ونڄو، میں محمد کریم دا امتی ہاں، اللہ دے نبی دا کلمہ پڑھیم، ساݙا نبی جھوٹ کائنا ٻولیندا، میں امتی جھوٹ کیویں ٻولاں؟ صحابہ جھوٹ کائنا ٻولیندے ہن، میں کیویں جھوٹ ٻولاں؟ تابعین جھوٹ کائنا ٻولیندے ہن، میں کیویں جھوٹ ٻولاں؟ اٹھو شاباش، تساں میݙی جان بچاوݨ آئے ہو یا میکوں پکا پکا جہنمی بݨاوݨ آئے ہو؟ اٹھو شاباش، موت وی آ سڳدی ہے، اتھاں میں کوڑ مار کے تختہ دار کے بچ ویساں، ہو سڳدے اڳلے ݙینہہ موت آ ونڄے، ول میݙے ٻالیں کوں یتیم تھیوݨ کے کون بچیسی؟ ول میݙی گھر والی کوں بیوہ تھیوݨ کے کون بچیسی؟ انہیں آکھیا، توں تاں حقی پاگل ہیں، تیݙی جان بچ سڳدی ہے، ہکو لفظ الاوݨے، اے الاویں چا، جان بچ ویساں۔ انہیں آکھیا، تساں ڳٹے تے تاہ ݙیو، میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ سویر the time ہوئے، سارا علاقہ کٹھا ہوئے، حجاج نے تختہ دار تے چڑھا ݙتے، ساریاں دے سامݨے پیا پچھدے، تیݙے سارے مارکے آہدن توں پاگل ہیں، أأنت مجنون، کیا توں پاگل ہیں؟ اوں آکھیا، حجاج توں پاگل ہوسیں، تیݙا پیو پاگل ہوسی، تیݙا ݙاݙا پاگل ہوسی، میݙے بارے پاگل آکھݨ والے آپ پاگل ہوسن، میں پاگل نہیں۔ اللہ نے عقل والی نعمت ݙتی ہے، میں جھوٹ ٻول کے اللہ دی نعمت دا کیوں انکار کراں؟ اللہ پاک نے میکوں زبان ݙتی ہے، اللہ آپ وی سچا ہے، اللہ دے نبی وی سچے ہن، صحابہ وی سچے ہن، میں اپݨی سچی زبان نال غلط بیانی کیوں کراں؟ میں مردا تے مر سڳداں، میݙے ٻچے یتیم ہوون میکوں گوارا ہے، میݙی گھر والی بیوہ ہووے میکوں گوارا ہے، میں مر ونڄاں، لیکن میں اپݨی زبان پلیت نہیں کر سڳدا، میں اپݨی زبان گندی نہیں الا سڳدا۔ شاباش، میکوں حکم ݙے، تختہ دار میݙا چھکوا، میکوں پھانسی the order ݙے، لیکن میں غلط بیانی نہ کریساں۔ بس ایہا ڳالھ کرݨ دی دیر ہئی، اللہ پاک نے بادشاہ دے دل وچ ڳالھ چا پاتی ہے۔ حجاج جیڑھا کہیں تے رحم نہ کریندا، فوراً آکھݨ لڳ ڳئے، ایکوں تختہ دار توں لہا چھوڑو، ایکوں میں حجاج نے معاف کر ݙتے۔ سارے وزیر ودے پچھدے ہن، حجاجا، اڄ تک تیں کہیں کوں معافی نہیں ݙتی، ایکوں معافی کیوں ݙتی ہے؟ آہدے تختہ دار تے چڑھیا کھڑا، موت دا پھندا سامݨے کھڑا سی، موت دے پھٹے تے کھڑا، ایکوں پتہ میݙے ظلم دا، ایکوں پتہ میݙے ٻچے یتیم ہوویسن، ول وی جھوٹ نہیں سی ٻولیا۔ میݙے دل خیال ہے، جیڑھے ایہو جیہے بندے ہوندن، جیڑھے کوڑ نال نفرت کرن، اے مرݨ دے ݙا دے نہیں ہوندے۔ اللہ دے سائیں دے دل وچ ڳالھ پاتی ہے، جیڑھا کوڑ نال نفرت کریندا کھڑا، اوندی زندگی اساں بچا چھوڑی ہے۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔